بوسو، ڪٽي، کڙ ۽ ڏارو کارايوس. جادوگر فقير منهنجو پيء آ، ڪو سان ڍڳي ڪونهي جو ڪٽي کارايونس. نٿو مڃين ته پوء ٻئي هنڌ وڃي ڪٿي مر، سڄو پيو اٿئي تر. گهم وڃي گهر گهر، ڪونه اٿئي ٻيو در، سواء جادوگر فقير جي. ٺيڪ آ جادوگر فقير، جيئن توهان چوندؤ تيئن مان ڪندس. بس جادوگر فقير، مون کي منهنجو بابو سڌو ڪري ڏي. سڌو ٿي ويندو. اهڙو هٿوڙو هڻندوسانس جو وات پٽيل ڏسندينس. تون هاڻي گهر وٺي وڃيس. ننڊ مان جيئن اٿي ته هن کي شربت ۾ بوسو ملائي کارائينس. منجهند جو ليسوڙيء جي گگ ۾ ڏارو نپوڙي ٽي ٽي چمچا کارايوس. رات جو وري چانهه ۾ کڙ ٻوڙي کارائجانس. سمجهي وئين نه؟ ها فقير سائين، اڄ جيڪو سمجهيو اٿم نه، اهڙو ڪڏهن ڪونه سمجهيو اٿم. جيڪڏهن اهو سڀ ڪجهه کارايانس ته جنن جو اثر گهٽ ٿي ويندوس نه؟ ها، مس ڳالهه سمجهي اٿئي. هڪڙو ٻيو به ڏس ڏئين ٿو، اهو به وڃي ڪجانء. وري ٻيو ڏس؟ ٻيو ڏس ڪهڙو فقير سائين؟ ڪنواري گڏهه جو کير جي ملي وڃئي ته پڻهين جي ناسن ۾ وجهجان ته نڇون ايندس. جي هن کي نڇون اينديون ته هن جون ناسون کلنديون، ڇو جو پڻهين جي دماغ جون رڳون خشڪ ٿي ويون آهن. گهوڙي جو کير وٺي پڻهين جي تارو تي هاري هن کي تري هڻندي ته ميڄالو من ٿي پوندس. ته پوء فقير سائين مون کي اجازت آ؟ ها. اٿ بابا اٿ. بابا.